مرزا ءَ 3 سال ءَ پد چہ عربستان ءَ واتر کت ءُ دیم پہ وتی ملک ءَ آتک۔ ملک ءِ مہلوک ءُ مردم، سیاد ءُ وارث مرزا ءِ وش اتک ءَ اتکاں۔ گپ ءُ دیوان بوت، ورگ ءُ چرگ بوت۔ مرزا در ملک ءِ کسہاں گوں وشی ءَ کنگ، بلے مرزا ءِ 7 سالی ئیں چک دیوان ءِ تہا نشتگ ات ءُ پت ءِ گپاں گوشدارگ ءَ ات۔ دیوان برجم ات، شپ ءِ شام ءِ بندوبست بوت، مردماں شام کت۔ داں بے وہد نشتاں، بلے مرزا ءِ چک انگہ نشتگ ات ءُ تا دیوان ہلاس بوت، ہرکس پہ دیم وتی گساں شت۔ مرزا ءَ وتی چک ءَ را گوشت، زاہد، تو زاناں نہ وپس ئے، بے وہد ءَ آگہ ئے؟ چک ءَ پسو دات، اناں ابا، منا واب ءَ نہ گپتہ۔ ابا، من ترا جستے کناں، اودا شمے کرا زاناں بلوچ نیست؟ پت ءَ درائینت، بلوچ است، گڑا شما وت مہ وت بلوچی گپ پرچا نہ کن ئے؟ چک ءَ جست کو۔ پت ءَ درائینت، گپ کن ئے منی چک۔ چک ءَ جست کو، شمے کرا اودا پاکستانی ہوں است؟ پت ءَ گوشت، ہئو، مچیں منی چک۔ چک ءَ پدا جست کت، اودا وت مہ وتا اردو گپ کننت یا پنجابی؟ پت ءَ درائینت، وت مہ وت پنجابی کننت، سندھی سندھی کناں، پٹھان پٹھانی کناں، ہر کس وتی زبان ءَ یکے دگر ءَ گوں گپ کناں۔ گڑا تو پرچا بلوچی ءَ گپ نہ کن ئے؟ من مرچی سرجمیں روچ ءَ تئی گپ گوش داشتگاں۔ تو بس چار پنچ بلوچی گپ کتگ، دگہ گیشتر عربی ءُ اردو بیتگاں۔ بلکیں اودا ہوں چو ادء وڑا گلامی زند گوازینگا ئے۔ ما وا یک پلیتیں زبانی ءِ گلامیں کہ مئے زبان گاریں۔ شما دوئیں نیمگا گلام ئے، پرچا کہ گلام ہچبر وتی زبان ءَ گپ نہ جاں۔ ہرچی کہ واجہ ءِ گالواریں، ہما گالوار ءَ گپ کنگی ایں۔ ابا، تو مئے واستا زر باز آورتا، بلے وتی زبان ہمودا بے ہال کتا۔ چک ءِ گپاں پد پتا ہچی نہ گوشت، پہکا بے زبان بو۔